ڪاغذ جو زمانو ناهي، ڪاغذ جو دور ناهي، يا ته چمڙي تي قرآن لکندا، يا ته پٿرن جي ڦرين پٽن تي قرآن کي لکندا. حضرت عمر ٿو فرمائي، چمڙي تي قرآن لکيل آ، استاد محمد جو صحابي حضرت خباب آ. چئو نه سبحان الله. حضرت عمر ٿو فرمائي، مان کڻڻ جي لاء اڳتي وڌيو آهيان، ڀيڻ اهي جملا چيا، فرمائي لا يمسه الا المطهرون. چئو نه سبحان الله. عمر هي پاڪ ڪتاب آ، تنهنجي پليتن سان ياري آ، پهريان پاڪ ٿي قرآن کي هٿ لائجان. حضرت عمر ٿو فرمائي، مان تفصيل ۾ ڪو نه پيو وڃان، نظر ڪجان. آخر حضرت عمر پاڪ صاف ٿي آيو، ڀيڻ طٰهٰ جي تلاوت ڪئي آ، مان جيئن منڍ ۾ عرض ڪيو آ، تفصيل ۾ ڪو نه پيو وڃان. حضرت عمر جڏهن نبي پاڪ محمد ڪريم جو قرآن ٻڌو آ، الله اڪبر ڪبيرا، قرآن چئو ته هستي آ، جنهن عمر جهڙا پٿر جوان جوڌا جهڪايا ته قرآن هستي آ. حضرت خباب ٿو فرمائي، جڏهن سورة طٰهٰ جي تلاوت حضرت عمر جي ڪنن تي پهتي آ، عمر زاريون ڪري روئندو پيو آ، زارو قطار روئندو پيو آ. حضرت خباب ٿو فرمائي، عمر رنو، خباب جي دل به اڃا بهادر بڻجي وئي. حضرت خباب سائين نڪري آيو، چوندو پيو آ، ابشر ابشر يا عمر. عمر توکي مبارڪ آ، تنهنجي حق ۾ پاڪ نبي منهنجي محمد مصطفيٰ دعا جا ڪلمات فرمايا، نظر ڪجان، الله اڪبر ڪبيرا، ڀيڻ کي چوندو پيو آ، ادي اڳتي ڪل ڪتاب قرآن نه پڙهجان، هاڻي عمر ٻڌندو ته محمد کان قرآن ٻڌندو. چئو نه سبحان الله، نظر ڪيان، حضرت عمر ايندو پيو آ، ڪاڏي؟ پاڪ نبي محمد مصطفيٰ دار ارقم ۾ ويٺا، ارقم نبي جو صحابي آ، صحابي جي گهر اڳي امام الانبياء مدرسو بنايو آ. چئو نه سبحان الله، الله اڪبر ڪبيرا، پاڪ نبي امام الانبياء محمد مصطفيٰ جا 39 صحابه، هيڏو حضرت عمر ايندو پيو آ، جڏهن عمر جي چهري تي نبيء جا غمن جا ستايل صحابه، ڏٻرا صحابه، غمن جا ستايل صحابه، عمر بهادر جو چهرو جو نظر جو پيا، ڪي صحابه امام الانبياء ڏي ڀڳا، ڪن پوزيشنيون سنڀاليون، سائين عمر ايندو پيو آ، پر ننگي تلوار هٿ ۾ آ، الله اڪبر ڪبيرا، پاڪ نبي منهنجي محمد جو چاچو حضرت حمزه بيٺو آ، چوندو پيو آ، اچي ته عمر پيو، ڪا قيامت ڪو نه پئي اچي، جي حضرت عمر جا ارادا ٺيڪ آهن ته دروازو کولجو نه ته هيڏو به حمزو بيٺو آ. نعري تڪبير شان عمر فاروق. ڏاڍين جو سبحان. هڪڙو انگل اهو آ، ٻيو انگل ڪهڙو آ، کول رب جو قرآن. چئو نه سبحان الله. پاڪ نبي امام الانبياء محمد مصطفيٰ جڏهن بيت المقدس ڏي منهن ڪري نماز پڙهندا، هر نماز ۾ دعا گهرندا، الله ڏاڏي ابراهيم وارو ڪعبو ملي. ٻيو انگل اهو آ، کول رب جو قرآن، فرمايو قد نرا تقلب. قد نرا تقلب وجهک في السماء. چئو نه سبحان الله. الله تبارڪ و تعالي کي عرض ڪندو پيو آ، الله مان کي ڏاڏي ابراهيم وارو بيت الله ملي وڃي. رب پاڪ قرآن ۾ فرمايو، حبيب مان الله تنهنجي قلب ۾ جھاتي پاتي آ، هر ٽيم تي تو محمد آسمان ڏي نظر هوندي آ ته الله ڪڏهن ٿو منهنجي دعا قبول ڪري. رب فرمايو، حبيب ست آسمان چيري ڪري تو محمد ڪريم جي دعا مان رب ڪريم ڏي پهتي آ. رب جواب ۾ فرمايو، فلنولينک قبلة ترضاها. چئو نه سبحان الله. رب پاڪ فرمايو، حبيب جيڪا ڳالهه تو محمد کي وڻندي آ اها مان رب کي وڻندي آ. چئو نه سبحان الله. ڏنو مانء بيت الله، جيڪي تا قيامت تائين محمد ڪريم جو نالو کڻندا انهن جو ڪعبو به بيت الله. ڏاڍيان ٿو سبحان الله. ٻيو انگل اهو آ، حضرت عمر سائين جڏهن ايندو پيو آ، حضرت حمزه سائين ڪجهه ٽيم پاڪ نبي امام الانبياء محمد ڪريم جو ڪلمو پڙهيو آ. مان وٽ هڪڙو ڪتاب پيو آ انگريز جو، پوء ان جو ڪنهن. اردو ۾ معنيٰ ٽرانسليشن ڪئي آ. پوء ان لکيو آ نعوذ بالله ته مسلمانن جو نبي دهشتگرد هو. مولانا دهلوي رحمة الله عليه کي جواب ڏنو چيائين جنهن منهنجي نبي محمد کي دهشتگرد چيو حالانڪه اهو ظالم دهشتگرد آ منهنجي محمد دنيا ۾ امن جو درس ڦهلايو. نعري تڪبير تاجدار ختم نبوت نبي سائين جي گستاخن تي قادياني ڪتن تي انگريز حرامي تي نعري تڪبير. امام الانبياء محمد مصطفيٰ اهي جملا فرمايا، چئو نه سبحان الله، نظر ڪجان، ٻڌ رب جو قرآن، ڇويهون سيپارو، سورة حجرات، آيت نمبر 9، الله تبارڪ و تعاليٰ پنهنجي قرآن ۾ فرمايو، المؤمنون اخوة. چئو نه سبحان الله، رب سائين پنهنجي قرآن ۾ فرمايو، مؤمن مؤمن جو ڀاء آ، چاهي مؤمن پاڪستان جو آ، چاهي مؤمن ٻاهرين ملڪ جو آ، چاهي صوبي سنڌ جو آ، سرحد جو آ، بلوچستان جو آ، ڪاٿون جو به آ، الله جي قرآن جو فيصلو آ ته مؤمن مؤمن جو ڀاء آ، منهنجي محمد جو به فيصلو آ ته مؤمن مؤمن جو ڀاء آ. چئو نه سبحان الله، امام الانبياء محمد مصطفيٰ اهي جملا فرمايا، حضور فرمايو، ان اباڪم واحد، توهان جو ابو آدم به هڪڙو آ، و ان امڪم واحد، توهان جي اما حوا به هڪڙي آ، و ان نبيڪم واحد، توهان جو نبي به هڪڙو آ، و ان ربڪم واحد، توهان جو رب به هڪڙو آ، ابو به هڪڙو آ، اما به هڪڙي آ، نبي به هڪڙو آ، رب به هڪڙو آ، ڪلمو به هڪڙو آ، قرآن به هڪڙو آ، قبلو به هڪڙو آ، ڪعبو به هڪڙو آ ته امت به هڪ ٿي ڪري زندگي گذاري. امام الانبياء محمد مصطفيٰ صلي الله عليه وسلم جي حديث بيٺي آ، پاڪ نبي منهنجو محمد ٿو فرمائي، المؤمنون کا. المؤمنون کا جسد واحد، پاڪ نبي منهنجو محمد ٿو فرمائي توهان مؤمن هڪ جسم جيان زندگي گذاريو. الله اڪبر ڪبيرا، ڪنهن به جڳهه تي اگر مسلمان جي مٿان ظلم ٿيندو پيو آ، تنهنجي دل جهري پوي، ان جو درد توکي پنهنجو درد لڳي، ان جو نالو جو ايمان آ. ڏاڍا چئو سبحان الله، جنهن کي پاڪ نبي منهنجي محمد ڪريم صلي الله عليه وسلم کي دهشت گرد چون پيا، اچو توهان کي نبي پاڪ محمد ڪريم جو امن سمجهايان. چئو نه سبحان الله، ڏاڍا چئو سبحان الله، جڏهن جهاد وارو لشڪر آخري قافلو آ، امام الانبياء محمد مصطفيٰ جهاد تي روانو ڪن پيا، ان جي قيادت ڪندڙ منهنجي محمد جو صحابي حضرت اسامه بن زيد واه واه صحابه واه واه صحابه سهڻي نبي the وزرا صحابه سهڻي نبي the وزرا صحابه واه واه صحابه واه واه صحابه. چئو نه سبحان الله، امام الانبياء محمد مصطفيٰ جڏهن حضرت اسامه بن زيد کي جهاد جي قيادت ۾ موڪلين پيا، پاڪ نبي منهنجو محمد ٿو فرمائي، پٽ ٽي ڪم ڪجان، آقا ڪهڙا ڪم ڪيان؟ پهريان پهريان ڪافرن کي مان محمد ڪريم جي ڪلمي جي دعوت ڏجان. جيڪڏهن ڪلمي کي قبول ڪن ته تلوار هلائڻ جي ضرورت ناهي. آقا جيڪڏهن ڪلمي کي تسليم نه ڪن ته پوء ڪهڙو ڪم ڪيان؟ پاڪ نبي منهنجو محمد ٿو فرمائي، جيڪڏهن ذمي ٿي ڪري رهيل اسلامي حڪومت کي تسليم ڪن تڏهن به تلوار. تلوار نه هلائجان. حضرت علي ٿو فرمائي، جيڪي ذمي ڪافر رهن پيا، انهن جو مال مسلمانن جي مالن وانگر آ، انهن جي جان مسلمانن جي جانن وانگر آ، انهن جي عزت، انهن جي آبرو مسلمانن جي عزت آبرو وانگر آ. نظر ڪجان، پاڪ نبي منهنجو محمد ٿو فرمائي، جيڪڏهن ٻئي صورتون پسند نه ڪن، سائين ٽين صورت ڪهڙي آ؟ پاڪ نبي منهنجو محمد ٿو فرمائي، ٽين صورت ۾. جنگ جو اعلان ڪجان، پر جيڪڏهن جنگ ڇڙي پئي. قرآن ۾ الله پاڪ ٿو فرمائي، منهنجا حبيب هنن جا 20 هوندا، تنهنجا 20 هوندا، هنن جا 200 هوندا، پوء به تنهنجا يار بهادر ثابت ٿيندا. ٻي جڳهه تي انهيء آيت ۾ الله سائين اڳتي ٿو فرمائي، منهنجا حبيب تنهنجا 200 هوندا، هنن جو 1000 هوندو، پوء به تنهنجا يار وفادار ثابت ٿيندا. مدد ڪنهن جي هئي؟ رب ڪريم جي آ. پاڪ نبي منهنجو محمد ٿو فرمائي، ٽين سورت جنگ جي آ، پر منهنجو محمد مصطفيٰ پارت ڪندو پيو آ. حضور فرمايو، اسامه بن زيد جيڪڏهن جنگ ڇڙي پئي، نياڻين جي عورتن تي تلوار نه هلائجانء. ڪافرن جي ٻچن تي تلوار نه هلائجان، ڪراڙن تي نه هلائجان، نياڻين تي نه هلائجان، ننگن تي نه هلائجان. اهو منهنجو محمد آ، جيڪو دشمنن جي ٻچن جي پارت پيو ڪري. چئو نه سبحان الله. غزوه حنين جو موقعو آ، هڪڙي نياڻي آ، نبي پاڪ محمد ڪريم ڏي قيدياڻي بڻجي آئي، مٿو اگهاڙو آ. علماء کان واقعو ٻڌندا آهيو، نبي جا صحابه عرض ڪرڻ لڳا، انها ڪافرة، سائين ته ڪافر جي نياڻي آ. پاڪ نبي منهنجو محمد ٿو فرمائي، انها بنت، جي ڪافر جي نياڻي آ، نياڻي ته نياڻي آ، چاهي ڪافر جي نياڻي هجي، چاهي مسلمان جي نياڻي هجي، جي فاطمه جو مٿو اگهاڙو مان محمد مصطفيٰ برداشت نه ٿو ڪري سگهان، هن نياڻي جو مٿو اگهاڙو برداشت نه ٿو ڪري سگهان. نظر ته ڪجان جنگ بدر جي موقعي تي، جنگ بدر جي موقعي تي ڪافر جا ماڻهو ڪجهه نبي عليه السلام جي صحابه قيدي بڻايا، امام الانبياء ان قيدن کي صحابه ۾ تقسيم ڪيو آ، هي تنهنجي حوالي، هي تنهنجي حوالي، جيسين جيڪو معاملو نه ٿئي، جيسين جيڪو فيصلو نه ٿئي، جيسين جيڪو صلح نه ٿئي، اهو ڪافر پاڻ بياني ٿو ڪري، اگر گهر ۾ ماني پچندي آ، پهريان ان جا ٻچا نه پيا کائن، پاڻ نه پيو کائي، مان کي پيو گهرائي، وقت اچي ويو، ماني گهر ۾ هڪڙي تيار ٿي آ، پنهنجي اهل و عيال کي بک تي رکي، پاڻ به ڪونه کاڌي، مان ڏي کڻي آيو، اهو ڪافر چوندو پيو آ، يار تون پاڻ ته ڪونه کاڌي آ، تنهنجي ٻچن ڪونه کاڌي آ، اکين مان پاڻي وهي آيو. چي آهي ته غربت جو آلو پر پنهنجي ٻچن جي بک پنهنجي بک برداشت ڪري سگهان ٿو پر تنهنجي بک برداشت نه ٿيندي ڇا جي ڪري مون کي مٺي محمد تنهنجي پارت ڪئي آ. اهو محمد آ. ڏاڍيان ٿو سبحان الله توهان اسان کي اهو پيغمبر مليو آ. نظر ڪجان علماء کان ٻڌندا آهيو حاتم طائي جي نياڻي آ. امام الانبياء محمد ڪريم صلي الله عليه وسلم جي قيدياڻي بڻجي وئي. الله اڪبر ڪبيرا امام الانبياء محمد مصطفيٰ مسجد نبوي جي مسجد نبوي جي ڀرسان حجرو خالي ڪرايو آ. ٽي ڏينهن امام الانبياء ٻانهيون خدمت ۾ ڇڏيون. ٽن ڏينهن کان بعد ۾ منهنجو محمد مصطفيٰ آيو. پاڪ نبي منهنجو محمد ٿو فرمائي، اما توکي ڪا محمد ڪريم وٽ تڪليف نه پهتي آ. ها منهنجا سهڻا، تنهنجي شفقت تون قربان، تنهنجي عزت تون قربان، تنهنجي عظمت تون قربان، تنهنجي شان تون قربان، تنهنجي مان تون قربان، تنهنجي عزت تون قربان، تنهنجي وقار تون قربان، تنهنجي پيار تون قربان، تنهنجي رفتار تون قربان، تنهنجي ڪردار تون قربان، تنهنجي انوار تون قرآن، تنهنجي قرآن تون قربان. چئو نه سبحان الله. پاڪ نبي منهنجو محمد ٿو فرمائي، اما توکي ڪا تڪليف ته ڪونه پهتي آ؟ اي محمد مان کي ڪائي تڪليف ڪونه پهتي آ، آقا مان مطالبو پئي ڪيان. نياڻي جي لفظن تي منهنجي محمد کي رحم اچي ويو. پاڪ نبي منهنجو محمد ٿو فرمائي، اما ڪهڙو تنهنجو مطالبو آ؟ منهنجو محمد ٿو فرمائي، اما سخي محمد جي محفل ۾ آ، حڪم ته ڪر محمد حاضر آ. نياڻي چوندي پئي آ، آقا قربان وڃان، آقا قربان وڃان، جي رب جي توحيد پيو ڦهلائين، ان رب جو نالو پئي کڻان، او منهنجا محمد، مان کي آزاد ڪر. پاڪ نبي منهنجو محمد ٿو فرمائي، اما وڃ توکي محمد آزاد پيو ڪري. ٻيو مطالبو ڪهڙو آ؟ نياڻي عرض ڪندي پئي آ، اي محمد قربان وڃان، ٻي منهنجي قوم به آزاد ڪر. منهنجو محمد ٿو فرمائي، اما وڃ تنهنجي قوم به آزاد آ. ٽيون مطالبو ڪهڙو آ؟ نياڻي عرض ڪندي پئي آ، آقا مان کي سواري به کپي، ٻه غلام به ڏي، جيڪي مان کي عزت سان گهر پهچائين. اهو منهنجو محمد آ. چئو نه سبحان الله. جڏهن حاتم طائي جي نياڻي پنهنجي وطن ۾ پهتي آ، علماء لکيو آ، ڏينهن جو پنڌ آ. ڏينهن جو پن آ، نظر ته ڪيان، عدي بن حاتم، حاتم طائي جو پٽ آ، الله اڪبر ڪبيرا، جڏهن کان ان جي ڀيڻ نبي پاڪ محمد ڪريم ڏي قيدياڻي بڻجي وئي آ، پنهنجي وطن کي ڇڏيو، شهر کي ڇڏيو، گهر کي ڇڏيو، نظر ڪيان، ان جي ڀيڻ جڏهن گهر پهتي آ، پوء ڇا ڪندي پئي آ، عدي بن حاتم ڪاڏي آ؟ چي اهو ته پهاڙن جي گهاٽي ۾ رهندو آ، چي شادي ڪري، چي حياء پيو اچي، لڄ لهي وئي، ننگ ته محمد کڻي ويو، الله اڪبر ڪبيرا، عدي بن حاتم جي ڀيڻ ڳولي ڳولي عدي بن حاتم کي پهاڙن جي گهاٽي ۾ لڌو آ، عدي بن حاتم کي گهوڙي جو رسو هٿ ۾ آ، هيڏو نياڻي اٺڙي تي سوار آ، محمد جا محمد ڪريم جا غلام هڪ هيڏئون آ ٻيو هيڏئون آ، گردن هيٺ آ، مٿي تي چادر ڍڪيل آ، نظر ڪجان الله اڪبر ڪبيرا، عدي بن حاتم نظر پنهنجي ڀيڻ تي پئي آ، چوندو پيو عدي پنهنجي ڏاچي تون نه لهجانء، پهريان عزت جو حوال ڏي، تنهنجي عزت محفوظ رهي آ نه، نياڻي دانهن ڪري چوندي پئي آ، پهرين نمبر تي مانجي خدمت ايتري ٿي آ، ايتري ابي حاتم طائي جي گهر ۾ به ڪو نه ٿي آ، منهنجي عزت ايتري محفوظ آ، ادا تون منهنجو ڀاء آن، تون به ايتري عزت محفوظ نه ڪئي هئي جيڪا محمد جي غلامن منهنجي حفاظت ڪئي آ. رڙ ڪري چوندو پيو آ، ادي پوء ڇا جي ڪري آئي آن؟ اڄ محمد جي مريدياڻي ڇو نه ٿي آن؟ الله اڪبر ڪبيرا، نظر ڪجان، نياڻي جي اکين ۾ پاڻي وهي آيو، ادا مان دل سان محمد جو ڪلمو ته پڙهيو آ، پر مان ائين پئي چوان، ڇڏ جهنگلن جي زندگي، ڇڏ ڪفر جي زندگي، ان محمد ڪريم جو ڪلمو ٿا پڙهون، وئي ته اڪيلي آ، پر ڀاء کي وٺي ڪري محمد ڪريم ڏي ايندي پئي آ، سيرت جي ڪتابن ۾ ايندو آ، پاڪ نبي منهنجي محمد کي پتو پيو آ، عدي بن حاتم ايندو پيو آ، امام الانبياء محمد مصطفيٰ ان جي استقبال ۾ بيٺا، ايتري قدر جو عدي بن حاتم جي ڪلهن تي منهنجي محمد مزمل چادر ويڙهي آ. ان جي ڪري منهنجي امام الانبياء فرمايو، اذا جاء ڪريم قوم فاڪرموه، اگر توهان وٽ ڪو چڱو اچي وڃي، قوم جو چڱو اچي وڃي، عزت وارو اچي وڃي، عزت وارو اچي وڃي، ان جي عزت ڪندا ڪيو، اهو توهان اسان کي محمد مليو آ. اڄ عهد ڪيو اسان به ان نبي محبوب محمد ڪريم جي پيغام کي عام ڪنداسين. اسان به ان نبي وارو هي ڪم ڪنداسين. هاڻي جيئن چون ٿا ته بابا هر اسڪول ۾ ميوزڪ ٽيچر ڀرتي ٿئي. ائين نه ڀا. مان مولانا محمد صالح صاحب جي هڪڙي پوسٽ مان هلائي پنهنجي I D تان پوء هڪڙي دوست لکيو ملان دنيا الائي ڪاٿي پهتي آ توهان واهه به نه سڌرندا. ڳالهه سمجهو ٿا نه اسان پوء مان ان کي چيو ابا الله کي خبر نه هئي ڇا نعوذ بالله ته بابا دنيا به هن منظر تي پهچندي. اڙي ظالمو ائين نه ٿا چئو ته هر اسڪول ۾ حافظ ۽ عالم ڀرتي ڪيو جو قرآن جي تعليم وڌي. ڀلا ڊاڪٽر ٿيڻ جي لاء دهل وڄائڻ ضروري آ ڇا؟ ها وا. پوء ڪائي به نوڪري وٺڻ جي لاء ميوزڪ سکڻ ضروري آ ڇا؟ پاڪ نبي منهنجو محمد ٿو فرمائي، هڪ پاسي ڏو رت جو پيالو ڀريو پيو آ، ٻئي پاسي ڏو گاني جو آواز ٿو هلي، منهنجو محمد ٿو فرمائي، رت جا پيالا پيجانء پر گاني جو آواز نه ٻڌجانء، رت پيئڻ سان طبيعت خراب ٿيندي، گانو ٻڌڻ سان ايمان چٽ ٿيندو. اڄ عهد ڪيو انشاء الله قرآن وارن جو ساٿ ڏيندا، قرآن وارن جو ساٿ ڏيندا. ائين نه ڀا. پوء مان دوستن کي چوندو آهيان، الله ٽن سببن جي ڪري محبت ٿيندي آ، جمال به منهنجي محمد ۾ آ، ڪمال به منهنجي محمد ۾ آ ته نوال به منهنجي ڪريم محمد ۾ آ. هڪڙو مرتبه اما عائشه آسمان کي ڪجهه جملا چيا. چئو سبحان الله. اما عائشه ٿي فرمائي، آسمان تون به نصيبن وارو آن، تون به ڀاڳن وارو آن، الله توکي به سج ڏنو آ، وڏي تو ۾ به چمڪ آ، رعب آ، داٻو آ، دٻدٻو آ، پر ابوبڪر جي ڌيء جو مقابلو نه ڪري سگهندين. چئو چئو سبحان الله. اما عائشه ٿي فرمائي، آسمان توکي به سج مليو آ، جيڪو 12 ڪلاڪ دنيا جي جهان کي منور ڪندو آ، پر محمد اهو سج ٿي جنهن 24 ڪلاڪ دنيا جو جهان ئي جرڪايو. اهو اسان جو محمد. علماء لکيو آهي ته يوسف نبي جي حسن کي الله دنيا جي جهان ۾ نکيڙيو آهي، محمد مصطفيٰ جي حسن تي الله جلال جو پردو رکيو، جمال جو پردو رکيو. توهان اسان کي اهو محمد مليو آهي. پتو پيو ته جمال به منهنجي ڪريم محمد ۾ آهي ۽ ڪمال به منهنجي محمد ۾ آهي. انگريز چون ٿا، علماء کان ٻڌندا هئو، ربيع الاول جي منڍ ۾ فرانس ۾ هڪڙي ميٽنگ ٿي. ته اهي چون پيا ربيع الاول جو جيئن مهينو بيهندو آ ته پوري دنيا جا مسلمان نبي جو ميلاد سيرت سيرت جا پروگرام ڇا مسئلو آ چي ڪمال ته محمد جو ڪونهي پر ان کي پنهنجي انگريز جواب ڏنو هو چي توهان جا ڪمال توهان جي ترقي پنهنجي جڳهه تي پر محمد جو ڪمال اسان کان مٿي آ. چي ڪيئن مٿي آ؟ چي ابو بڪر، حضرت عمر، حضرت عثمان، حضرت علي دنيا ۾ پئسي وارا ماڻهو آ پر نبي جي محبت ۾ مسڪين ٿي ڪري زندگي گذاري آ. اهي جوان محمد پيدا ڪيا، ڪمال ته محمد جو آ. جمال به محمد ۾ آ، ڪمال به محمد ۾ آ. اما عائشه جي روايت آ، اما عائشه ٿي فرمائي، ايتري طوفان ۾ تيزي نه هئي جيڪا محمد جي هٿ ۾ رب سخاوت جي تيزي رکي. جيڪو ايندو هو خالي خالي. هڪڙو مرتبه حاتم طائي جو پوٽو امام حسين ڏي آيو، حسين تنهنجي ناني محمد کان منهنجو ڏاڏو حاتم طائي سخاوت ۾، ڇو ته وقت جو حاتم به ته حاتم هو نه، چوندا هئا اڙي هل تون ڪهڙو حاتم طائي آن، حاتم طائي به ته حاتم طائي هو، پر امام حسين ٿو فرمائي دعويٰ نه ڪر دليل ڏي، تنهنجو حاتم ته حاتم آ پر منهنجو ناني محمد جو ڪو مٽ ئي ناهي. چي ڏي دليل، حاتم طائي جو پوٽو چوندو پيو آ، منهنجي ڏاڏي حاتم طائي جو جيڪو بنگلو آ، تنهن کي ڏهه دروازا ها، هڪ فقير خير وٺي ٻئي در ايندو آ، خالي نه ويندو آ، ٽئين در ايندو آ، خالي نه ويندو آ، ساڳا فقير پيا خير وٺندا ٿي، نهه ۾ ته جواب ئي نه ملندو آ، امام حسين ٿو فرمائي، ڍر ڪر منهنجو نانو محمد مٿي آ. چي ڪيئن دليل ڏي؟ امام حسين ٿو فرمائي، توهان جو ڏاڏو حاتم طائي وڏيرو هو، ڏهه دروازا بنگلي کي، منهنجو نانو محمد آهي ته غريب. در به هڪ آ، گهر به سادو آ، جيڪو هڪڙو مرد آ، منهنجي ناني محمد جي دروازي تي ايندو آ، ٻئي جي دروازي تي وڃڻ جي ضرورت ئي نه پوندي آ، ٻنهي جهانن ۾ اڏجي ويندو آ. پتو پيو جمال به منهنجي محمد ۾ آ، ڪمال به منهنجي محمد ۾ آ ته نوال به. اڄ عرض ڪيو انشاء الله پنهنجي نسبت، پنهنجو جوڙ، پنهنجو تعلق، پنهنجو ڳانڍاپو هن قرآن سان جوڙينداسين. جنهن جي نسبت قرآن سان جڙي پوندي آ، جيئن اسان جا ڪرڙا وڏڙا اڳي پهاڪا ڏيندا ها، مان چوندو آهيان، اڳي اوطاقن ۾ بزرگ ويهندا ها ورڙا انهن جي ڳالهين مان وڏا نقطا ملندا ها. ائين نه ڀا؟ انهن جي ڳالهين مان به وڏو سبق ملندو هو. جيئن سياڻا چوندا آهن ته حق جي ٻيڙي لڏندي آ پر ٻڏندي ٻڏندي ناهي. جنهن جي نسبت قرآن سان جڙندي آ نه رب ان جي غيبي حفاظت فرمائيندو. مولانا دهلوي رحمة الله عليه ٻڌو اٿو نه ڀا؟ سائين سان هڪڙي دهري جو مناظرو ٿيو. پوء هو. هو به پنهنجا دهريو به هجي هڪڙو يهودين جو پادري به هجي هو پنهنجو ڪتاب کڻي آيو چي محمد مصطفيٰ جي امت جو عالم دهلوي تون آن چي مان آهيان چي ڪهڙي دليل تي مناظرو آ چي توهان پنهنجو قرآن باهه ۾ اڇليو اسان پنهنجو ڪتاب باهه ۾ اڇليو ملا دهلوي فرمايو تر به توهان جو ولر توهان جو ماڻهو توهان جا پاڪ ڪتابن جي اها توهين ٿي پوندي توهان پنهنجو ڪتاب سيني سين لايو مان محمد جو قرآن پيو سيني سان لايان. هٿ هٿ ۾ ڏئي گهرون ٿا باهه جي اندر، پوء جيڪو حق تي هوندو ڪتاب به بچندو ماڻهو به بچندو. هو وٺي ڪري ڀڳو، پوء پنهنجن ماڻهن جو ڪاڏي ٿو ڀڄي؟ آخر ڳالهه کلي پئي، چي مان پنهنجي ڪتاب جي پاٺن کي مسالو هنيو آ، مان کي به پڪ آ نه محمد جو يار سڙندو نه محمد جو قرآن سڙندو. ابا بيت الله جي نسبت ڪاڏي آ؟ رب ڏي آ. الله حفاظت ڪئي آ نه؟ ڪئي آ نه؟ ڪلام الله جي نسبت ڪاڏي آ؟ رب ٿو فرمائي انا نحن نزلنا الذڪر وانا له لحافظون قرآن خزانو به منهنجو آ حفاظت به مان پاڻ ڪندس. نازل به مان ڪيو آ حفاظت به مان پاڻ ڪندس. رسول الله جي نسبت ڪاڏي آ؟ رب حفاظت ڪئي آ نه ۽ ولين جي نسبت ڪاڏي آ؟ هڪڙا چوندا آهن ته وهابي ولين کي نه مڃيندا اٿو منهنجي هٿ ۾ قرآن جيئن ولين کي اسان مڃيندا آهيون ايئن ڪو مڃي ئي نه. ها پر اسان چوندا آهيون سجدو حق اڪيلي علماء کان ٻڌندا آهيو آخري ڳالهه وقت جو ظالم بادشاهه دقيانوس تنهن جو نالو آ هڪ پاسيرو باهه ٿي ٻري هيڏو بت پيو آ وچ تي پاڻ ويٺو آ اعلان ڪيائين بت جو به سجدو ڪيو، بت جو به سجدو ڪيو، منهنجو به سجدو ڪيو، نه ته باهه جو ٻل بنائيندومانء. قرآن ٿو فرمائي، ان ٽيم تي الله ست مجاهد توحيد وارا پيدا ڪيا. انهن چيو، ڀلي تون اسان کي ٽڪر ڪراء پر سجدو اڪيلي الله جو ٿئي. سجدو حق ڪنهن جو آ ابا؟ هڪ اهڙي نماز آ جنهن ۾ سجدو ناهي. ڪهڙي نماز آ ابا؟ جنازي جي نماز آ. صبح جي نماز ۾ سجدو آ، ظهر نماز ۾ سجدو آ، عصر نماز ۾ سجدو آ، مغرب نماز ۾ سجدو آ، عشاء نماز ۾ سجدو آ. هڪ اهڙي نماز آ جنهن ۾ سجدو ناهي، اها جنازي جي نماز آ. ابوبڪر جو جنازو آ، سجدو ناهي. عمر جو جنازو آ، سجدو ناهي. عثمان جو جنازو آ، سجدو ناهي. حضرت علي جو جنازو آ، سجدو ناهي. 5 6 فوٽ زمين کان مٿي جنازو کٽ تي پيو آ، سجدي جي اجازت ناهي، پوء زمين ۾ 6 فوٽ وڃڻ کان بعد توکي سجدي جو حق ڪنهن ڏنو؟ سجدو حق ان ڪريم رب جو آهي. الله تبارڪ و تعالي عمل جي توفيق عطا فرمائي. علماء جي حاضري، توهان دوستن جي حاضري، اچڻ ويهڻ ٻڌڻ ٻڌائڻ، دوستن جو هي جاني مالي تعاون رب سائين پنهنجي بارگاهه الاهي جي اندر منظور ۽ مقبول فرمائي. جيڪو مان ڳالهايو توهان ٻڌو، الله پاڪ عمل جي توفيق عطا فرمائي. هن ٽيم.